زي ድምጽ ፖሊስ ኤርትራ ድምጽ ፖሊስ ኤርትራ بهزباو ركبات بوليس إيرترا وطر سنبات كاب ساعات 10 كساب 10 فرغان قدم قطري زغرب كوينو سولس مشهد دحر زينا تقرنيا عب دمص حفاشن راديو زاران زدقم مدبيو أبرحون كرمان بمخان مدبات دمس بوليس إيرترا أم كتال أتركوبو كوراتن كوران سمعتنا كم يكنيهم لمون كم وترو يمهرن يحبرن يوم زبلنا مدبات حزنا قريبنا لنا فنما بزينا بوليس كنجمر سلام كما يتغنيوز خبركم سمعتنا نزعل السرالو سومناو زينا وشت هاجرن وصانا حزنا لكم قريبنا لنا فلما كندنا تلافو بفتنا قتلت سترطر سب اب تحت قيد بوليس متاو تغليصو دايما دايلوم تكال مصغن مكاين زقاصلو اب تحت قيداتهم كسال طلقن بلا خطال الصنه تتحيزو ودي غوس رغبه ገንዘብን ሰነዳትን ናዋኑ ከም ዝተረከበ ተገሊጹ ኣብ ንግዲ ዕጸፋርስ ተዋፊሮም ጸንሑ ጉጅለ ገበነኛታት ተቀይዶም ፖሊስ ማሌዥያ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእሊ ኣባሉ ይቅይድ ፖሊስ ናይጄሪያ ናብ ሃገር ካኣቱ ዝፈተኑ ዘይሕጋውያን ስደተኛታት ቀይዱ خبركم سمعتنا كأننا تازينا يكون كتكاتاتلو تصنيحهم زرزراتو يسعب زينا زغربلكم تسفيت قبر ميكائيل أب عسب من محدار كبابي عصبوي بفتنا قتلت سترطر سب كهدم أمش بشاب كله بعتوب مكتتال بوليس أب تحت قيد كأتو 5 غاله كاب كلاي مدبر بوليس عسب زبصحنا حبريتا قليصو زي 40 حدن عمز عدميو اسماعيل دردر اسماعيل استبهل طرطر بعسران حدن سنة 2023 ساعة 8 دحر قطري حدش يحدقو سيو مزسمو قداي دحر مباسو كم رايا چكانيو بخارا غيرو اكلتيو آداو كسادون افلوبن وغيو كبيت قدات كبصحلو كم زخالن قداي بخبيت تهاسيو اب هوسبيتال عزب تعقيو خمزلوني وتزرخبنا حبريتا زنصر كلاي مدبر بوليس حبريتا خاز بصحهم غزي جميروم كساب وغحتا اب كله كبابيتات عسب عتوب مكتتال ككايدو دحر محدار وغحتا ساعه 4 اب ايروريس تبعال جماجم بحرين يمن كهدم اب جالبا تسقيل خلو كم زركبون مسابات بوليس بزفترو عغرغر دمان حدا ابال نخيسو اكلاو غدات كم زبصحلون تزرخبنا حبريتا وسيقو ينصر طرطرن بوليس ابزابو قال غداي ابار مسف قريتاي كعلل صنيحني نعناي مسولكوا خمصيلا دونغياتني كحدغني زبل سغات سلازنبرني دما قتلو فتينا خبل غليصو اموداتا خلاي مدبر بوليس عسب امونغو سبات زفترو زي مرددات بحقاو غداي معلبي كناديلوم دامبر كساب قتله زبصح غونص متقام صعبينو كبيت مخانو ترديوم ጉዳይም እንተተኻይሉ በመረዳዳን ሰላማዊ መንገድን ከፈትحዎ እንተ ዘይተኻይሉ ግን በሕጋው አገባብ መፍትሕ ኸናዲሉ ከም ዝግባ አተሐሳሲቡ አብዞባ ጋሽ ባርካን ኡዘባ ፎርቶሳዋን ዝርከብ ዋንነት ፈኪ አልሐሰን ዝኾነ ትካል መጸገን መካይን ደይመደይሎም በሓው ዘቃጸሉ ምሕረት አብ ወልዱን ተኽሊት ሃይለንስ ተባሉ ጥርጥራት ኣብ ትሕቲ ቀይዲ ከምዝኣተው አዛዝ መደበር ፖሊስ ንኡዘባ ገብረትንሳኤ ብርሃነ ተስፋይ ሓቢሮም لوصيت مرمرا جبن مركز بمقبار تأزازين دمص بوليس أبزهابو زرزراو حبريتا ونانا تكال متسجن مكاين زخونة طرطر تخليد هايلة تكال متسجن مكينا فكي الحسن بزنبرات عاك تقلقلتن بأمة أنزل كعتاويتاتن كني أحديرو سرحتنيو بزخونة طرطر مهرة أبولدو بحاوي أكاتيلو كابسرح وطعي كمتخون مقبارو قليتهم طرطر محرت أب ولدو قبو هاجراو أقولقلتو كام فتام هاديمو بزي حقاو أقباب أبتكال لأخيو تخليد هايلة بمكانيك النت قوتي روخ سرحت أنها مقانو زحبرة أزاز مدبر بوليس نوزوا فورتو قبرتنساء برهانة تسفاي طرطر أبرستي كخفلوك ألزعتولو 10,000 عفا أبتكالو بقصالي كسرحو كمستماز أبعلون نتكي تكبار كفتسمز درخو رؤحي تعدمان نسو منبارو أنتيروم
بزي كازنة جبناو تكبار نمخوالن أنفت مرمران نمتفان طرطور تخليت نتسني أبز قشرلو هموت محرت أب تلقخو كفتسم بزحان تتصم هدب اتجبناو بارع عب ساعتات مشت كم استفدت أمن قبل على النبرت زورد عن ودما أسا 9 شحنة أفاز قمة مخانون حبيرو أمودات مدبر بوليس فورتوساوا نزقبن نمقلع حزب نزر أيوم التحبار بممسكان سب سريحي أتوتو كخعبتن هيوتو كمرحن دعنبر بحر كوتكوتوم نبسومن تكالومن كمعبلو نزصعور سبات كتحن كل مفتان نبهل حزب إرترا زي وكلنا يحسدنا تكبار مخانون بمقلات حزب محبراو كبرتات سرح عقيبو كقعز التحساسيبو ኣብ ዞባ ደቡብ ንዞባ ማይምነ ከሳልጥ አልክን ዳሃይ ደቅኽን ከም ጻልክን እናበለ አታሊሉ ገንዘብ ክቅበል ዝጸንሐ ኣብ ትሕቲ ቁጥጥር ፖሊስ ውዒሉ ሓላፍ መርመራ ገበን መደበር ፖሊስ ማይምነ ነጋስ ዘርአይ ናብ ህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ዝለኣኹ ጸብጻብ 49 ዓመት ዝዕድሚኡ ሽሻይ ኣብርሃ ዕዋ ሚካኤል ዝተባህለ ጥርጡር ካብ ክልተ ኸሰስቲ ዳሃይ ተኣሲሮም ዘለው ደቅኽን ኣምጽኤልክን ኣለኹ ገንዘብን ክዳውንትን ስለ ዘድልዮም ከብጽሓልክን ይኽእል እየ ብምባል ካብ ሓንቲ 2000 ኣቕፋን 15 ኪሎ ዳጉሻን ክወስድ ከሎ ካብ ካልእ ድማ 15 ኪሎ ዳጉሻን ሓንቲ ደርሆን ተቐቢሉ ኣብ ውልቀ ረብሑ ከም ዘውዓሉ ተፈዲጡ ብዘይካዚ ኣብ ኣስመራን መንደፈራን ናይ ኣሃዱና ዝሽየጥ ፊኖ ስለ ዘሎና ከም ጻልክን ንገለውን ሓዳር ክገብረልክን ይኽእል እየ ብምባል ኣታሊሉ ካብ 2000 ክሳብ 3000 ናፋ ከምኡውን በርበረን ጣፍን ከም ዝወሰደለን ተሓቢሩ ኣብ መወዳእታት ተመሳሳሊ ፍጻሜ ዘጋጠሞም ሰባት ናብቲ መደበር ፖሊስ ቀሪቦም ከመልክቱ ዘዘኻኸረ መደበር ፖሊስ ማይምነ ዜጋታት ግዳይ መታለልቲ ንኸይኮኑ ክሳለጠሎም ንዝደልይዎም ጉዳያት ብሕጋውን ውሑስን ኣገባብ ክፍጽሙ ኣተሓሳሲቡ ب22 ጉንበት 2023 ጸጥታ በዓል ናጽነት ንምውሓስ ኣብ ሓለዋ ተዋፊሮም ካብ ዝነበሩ ኣባላት ክፍለ ሰራዊት 84 ዝኾነ መሓሪ ዕቋ ሚካኤል ገብረ መስቀል ኣብ ከባቢ ዕዳጋ እኽሊ ኣብ ሳንጣ ተጠቕሊሉ ወዲቑ ጸንሖ $100 950 ዩሮ ከምኡውን ዝተፈላለዩ ሰነዳት ብ27 ጉንበት 2023 ናብ ካልኣይ መደበር ፖሊስ ከም ዘረከቦ ካብቲ መደበር ፖሊስ ዝበጽሐና ሓበሬታ ገሊጹ እቲ ሓበሬታ ወሲኹ ኣብቲ ጥፉእ ሰነዳት ካብ ዝተረኸበ ቁጽሪ ሞባይል ብምድዋል ዋና ንብረት ኣብቲ መደበር ተረኺቡ ኣብ ቅድሚ ኣረካቢ ገንዘቡን ሰነዳቱን ክርከቦ ከም ዝተገብረ ኣረዲዩ بمسرت ممرح بوليس إرترا وانا زطفى ገንዘቡ ወይ ንብረቱ ኣብ ዝርከበሉ እዋን 10 ሚታዊት ንረኻቢ ክህብ ዘገድድ እኳ እንተኾነ መስርሕ ምርኻብ ኣብ ዝተኻየደሉ ህሞት ገባረ ሰናይ ማሕር ዕቑባ ሚካኤል ግን ንሕና ህዝቢ መዓልትና ጽንነቱ ብዘይ ዝኾነ ጸጥታዊ ስጋት ደስ ኢልዎ ንኸብዕል ኢና ኣብ ሓለዋ ተዋፊርና ስለዚ ዝኾነ ሓለፋ ኣየድልን እዩ ሰራሕና ኢና ሰሪሕና ክብል ዓስቢ ሰናይ ተግባሩ ገንዘብ ክቕበል ከም ዘይደሊ ተዛሪቡ ዋና ገንዘብን ሰነዳትን ዮሴፍ ብርሃነ በወገኑ ልዕልት ገንዘብ እቲ ሰነዳትዩ ኣሻቒሉን ነይሩ ግን ከዓ ህዝቢ ኤርትራ ዜናቱ ዘይደሊ ብምዃኑ ክርከብ ዝብል ተስፋ ነይሩን ብምባል ንረኻቢ ማሕር ዕቑባ ሚካኤል ብልቢ ኣመስኪኑ እዚ ኽቡር ባህሊ እዚ ንውሉድ ወለዶ ክቕጽል ዘለዎ እምነት ድማ ገሊጹ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ውሽጢ ሃገሪኹም ክትከታተሉ ጸኒሖም ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ዜና ወጻኢ ይስዕብ አባላት ጸጥታ አውስትራሊያ ኒውዚላንድን ካናዳን በሐባር አብዝካየዱ ስርሒት መበገሲኡ ካብ ካናዳ ከም ዝኾነ ዝተነግረሉ ሜታምፌታሚን ዝዓይነቱ ዕጸፋርስ ኣብ ናይ ሽሮቦ ጠራሙዝ ሓቢኦም ናብ አውስትራሊያን ኒውዚላንድን ከእትው ዝፈተኑ አባላት ውድብ ጉጅለ ገበን ከም ዝተቀየዱ ገሊጾም ኣኽበርቲ ጸጥታ ዘን ሃገራት በሐባር ኣብ ዘውጽዎ መግለጺ ኣብ ወርሒ ጥሪ ናይዚ ዓመት ናብ ዘን ሃገራት ከኣቱ ተመዲቡ ዝነበረ 713 ኪሎግራም ዝኽብደቱ ዕጸፋርስ ከም ዘብርዓኑ ብምግላጽ ፖሊስ ካናዳ ገበነኛታት ኣብ መሓዝ ዝለዓለ ኣስተዋጽኦ ከም ዝነበሩ ሓቢሮም ኣባላት ጸጥታ ካናዳ ኣብ ፋልማይ ወርሒ ብዛዕባ ዝስውር ገበን ሓበሬታ ድሕሪ ምርካቦም እቲ ጉዳይ ኣብ ትሕቲ ጽኑዕ ምክትታል ምጽንሑ ዝሓበሩ ሰብ መዚ ፖሊስ ዘን ሃገራት ጥርጥራት ነዚ ዕጸፋርስ ኪቤክ ቤዝ ዝብል ንግዳዊ እሕላገት ዝተለጠፎ ጠራሙዝ ሽሮቦታት ብምምላእ ናብ ኣውስትራልያን ኒውዚላንድን ከእትው ኣብ ዝፈተኑሉ ገና ኣብ ዶባት ዘን ሃገራት ከሎ ኣብ ትሕቲ ቁጽጥር ከም ዝወዓለ ተፈሊጦም ከም ውጽኢቱ ኣብ ኣውስትራልያ ከተማ መልበርን ነዚ ዝተገልጸ ዕጸፋርስ ኣብ ምስግጋር ዝለዓለ ኢድ ዝነበሮም ኣብ ክሊ ዕድመ 30ታት ዝርከቡ ክልተ ጥርጥራት ክቕየዱ ከለዉ ኣብ መምስራሕቲ ዕጸፋርስ ክነጥፉ ጸንሑ ሓደ ኣሜሪካዊ ዝርከቦም ካልኦት ክልተ ጥርጥራት ድማ ኣብ ትሕቲ ቁጽጥር ፖሊስ ከም ዝወዓሉ ተገሊጹ ብመሰረት ጸብጻባት በዞም ጉጅለ ገበነኛታት ናብ ዘን ሃገራት ከኣቱ ዝተሓስበ ዕጸፋርስ እንተዝዕወት ነይሩ ኣብ ጸሊም ዕዳጋ ኣሳት $156 ሚልዮን ኣታዊ ክርከቦ ይኽእል ምንባሩ ይሕበር
ኣብ ማሌዥያ ከተማ ኳላላምፑር ንኣባላት ፖሊስን ካልኦት ዜጋታትን እናጸረፈትን እናዋረደትን ብዝተሳእለቶ ስእሊ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣርእስቲ ዝኾነት ጓል 35 ዓመት ኣባል ፖሊስ ሃገር ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወት ተገሊጹ። ኣዛዝ ፖሊስ ከተማ ሁሴን ዑመር ካህን ንኒው ስትራይትስ ታይምስ ዝተባህለት ናይታ ሃገር ጋዜጣ ዝሃቦ መግለጺ ከም ዝሓበሮ ጥርጥርቲ ኣብ ጎምባክ ዝተባህለ ከባቢ ዝርከብ መደበር ፖሊስ ከም ዝተቐየደት ብምግላጽ ብዝተፈላለዩ ኣባላት ፖሊስ ተመሳሳሊ ጥርዓናት ይቐርበላ ከም ዘሎን ኣረዲዩ። ንሱ ወሲኹ ዝሃቦ መግለጺ እዛ ኣብ ቀይዲ ትርከብ ጥርጥርቲ ገለ ካብቲ ክስታታ ገበናዊ ምፍርራሕ ንሰራሕተኛታት ካብ ስራሕ ምጉንዳብ ጸርፍን ውርደትን ክሳብ ንገለ ኣባላት ፖሊስ ብደረጃ ስርሖም ምንኣስን ካልእ ገበናትን ብምፍጻም ምዃኑ ገሊጹ። ብዘይካዚ ኣብቲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእሊ ምስ ካልኦት ኣባላት ፖሊስ እውን ኣብ ቆይቂ ከላ ዘርኢ ምንባሩ ዝገለጸ ፖሊስ ነቲ ተንቀሳቓሲ ስእሊ ዝረኣዩ ሰባት ጽልልቲ ብምባል ክጸርፍዋ ከም ዝተሰምዑ ሓቢሩ። ናይ መወዳእታ ዜና ፖሊስ ብዘይ ሕጋዊ መንገዲ ካብ ሃገራት ማልን ኒጀርን ናብ ናይጀርያ ከኣትዉ ዝፈተኑ 12 ስደተኛታት ኣብ ከተማ ካኖ ናይጀርያ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ ሓላፊ ፖሊስታ ከተማ ገሊጹ። እዞም ዘይሕጋውያን ስደተኛታት ካብ ስዑድ ዓረብ ዝተጠረዙ ኮይኖም 7 ዜጋታት ማሊ 5 ድማ ኒጀራውያን ከም ዝኾኑ ኮሚሽነር ፖሊስታ ከተማ መሐመድ ዑሳኒ ጉመል ኣፍሊጡ። ጥርጥራት ኣብ ቀይዲ ድሕሪ ምእታዎም መሳርሒ ገበን ምዃኑ ዝእመነሉ ኣብ ኢዶም ጸንሐ 46 ሞባይላት 21 ሲም ካርድታት ብዙሕ ዘይተጠቕሰ ካራሩ ጎዞሞን ጥማር መፋትሕን ብኤግዚቢት ተታሒዙ ከም ዘሎ ዝጠቐሰ ኮሚሽነር ዑሳኒ ጉመል መስርሕ ምርመራ ድሕሪ ምጽፋፉ ሕጋዊ ሓሳብ ክወሃበሉ መዝገብ ምርመራ ናብ ቤት ጽሕፈት ኣኽባር ሕጊ ክላኽ ምዃኑ ኣረዲዩ። ብዘይካዚ ካልኦት 33 ጥርጥራት ብዝተፈላለዩ ገበናት ተጠርጢሮም ኣብ ቀይዲ ኣትዮም ምህላዎም ዝሓበረት ኮሚሽነር ኣብ ስርቂ ኣጽዋራትን ካልእን ጭውያን ምውናን ዘይሕጋዊ ብረትን ዝኣመሰሉ ገበናት ክነጥፉ ምጽንሖም ድማ ሓቢሩ። ኣብ መወዳእታ ኮሚሽነር ፖሊስታ ከተማ መሐመድ ዑሳኒ ጉመል ንኹሎም ሓለፍትን ተራ ኣባላትን ፖሊስ ናይታ ከተማ ኣብ ምክልኻል ገበን ዘለዎም ተወፋይነትን ጽንዓትን ብዛዕበየ መልክዑ ከሕይልዎ ብምልባው ህዝቢ ምስ ፖሊስ ዘርእዮ ንዘሎ ምትሕብባር ብዝያዳ ክዕዝዝ ተማሓጺኑ። ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ዕለት ዝተዳለወ ሰሙናዊ ዜና ፖሊስ ብዝተፈጺሙሎም ዝተረፉ መደባትና ንሓድገኩም ብወገነይ ሰሰናይ እዩ። ኣብ ዜና ፖሊስ ከም ዝተኸታተልናዮ ንሰናይ ተግባር ዝምልከት ትሕዝቶ ኣቕሪብና ነርና። ካብዚ ብምቕጻል ኣብ መደብ ምክልኻል ገበን ምስ ኣረካብን ዋና ገንዘብን ሰነዳትን ዝተኻየደ ቃለ መሕትት ኢና ክነቕርብ። ኣዳላውን ኣቕራብን ተስፊት ገብረ ሚካኤል እዩ። ናብቲ መደብ ከብለኩም። ብስነ ምግባር ዝተሃንጸ ሕብረተሰብ ይኹን ውልቀ ሰብ ኣብ ጉዕዞ ህይወቱ ዓወት ክጓናጸፍ ዘጸግሞ ኣይኮነን። ምክንያቱ ስነ ምግባር ህይወቱ ብግቡእ ንኽመርሕ ዘኽእሎ ወሳኒ ባእታ ስለ ዝኾነ ብስነ ምግባር ተኾስኪሱ ዝዓበየ ውልቀ ሰብ ብሉፅ ጸባይ፣ እወታዊ ተሓሳስባ፣ ሰብኣውነትን ምክብባርን ዝመለለዩ ኣነባብራ እዩ ዝኽተል። ሰናይ ግብሪ ድማ ካብዚ ብሉፅ ኣተዓባብያ እዩ ዝበቆል። ኣብ ሃገርና እዚ ብሉፅ ክብርታት ዝውንና ስድራ ቤታት ደቀን ብስነ ምግባር ተኾስኪሶም ከዓብዩ ኣብ ዝኽተልዎ ቅዲ መንብሮ ንዓይ ጣዕመኒ ዝዓብለሎ ኣተሓሳስባ ንጹግን ፍንፉንን እዩ። ስለ ዝኾነ እዩ ድማ ሕድሕድ ምክብባርን መተሕልላይን መለለይ ህዝቢ ኤርትራ ኮይኑ ንረኽቦ። ሰናይ ምሕሳብን ምግባርን ሕድሕድ ምትሕግጋዝ ንጹጉም ምርዳእን ገለ ካብቶም ክጥቀሱ ዝኽእሉ ማሕበራዊ ክብርታት ህዝቢ ኤርትራ እዮም። ገንዘብ ወይ ዝኾነ ዓይነት ንብረት ዝጠፍኦ ዜጋ ብዘይ ዝኾነ ሻቕሎት ወይ ኣቕሊ ምጽባብ ከመልክት ናብ መደበር ፖሊስ እዩ ዘምርሕ። ምክንያቱ ህዝቢ ኤርትራ ዘይ ገንዘቡን ዘይ ንብረቱን ክወስድ ስለ ዘይደሊ ንፖሊስ ምርካቡ ዘይተርፎ እዩ ዝብል ጽኑዕ እምነት ስለ ዘለዎ ከም እምነቱ ድማ ወይ ተረኪቡ ይጸንሖ ወይ ድማ ካልእ መዓልቲ ተጸዊዑ ዝጠፍኦ ገንዘብ ወይ ንብረት ይርከብ። ከምዚ ዝኣመሰለ ተርእዮ ኣብ ካልኦት ሃገራት ብርቂ ክኸውን ከሎ ኣብ ሕብረተሰብ ኤርትራ ግን ሰራውር ዝሰደደ ባህሊ እዩ። ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት ህዝቢ በዓል ናጽነቱ ኣብ ምጽምባል ኣብ ዝነበረሉ ህሞት
አባላት ሰፈላለያ አሃዱታት ሰራዊትን ፖሊስን ህዝቢ ብዘይ ዝኾነ ስጋት ባዕሉ ከኽብርን ብሓጎስን ፍስሓን ከስተማቕሮን ኣብ ሓለዋዮም ተዋፊሮም ቀንዮም ኣብ ከባቢ ዕዳጋ እኽሊ ተመዲቦም ካብ ዝነበሩ አባላት ክፍለ ሰራዊት 84 ኣብ ከባቢኦም ወዲቓ ዝነበረት ሳንጣ ዕሽሽ ክብልዋ ኣይመረጹን ንኹሉ እንተታት ኣብ ዝፈተሽዎ እዋን ድማ 950 ኤውሮ $100 ብርክት ዝበሉ ሰነዳትን ጼራ ጸንሓቶም ሽዑ ኣብ ጽዑቕ ስራሕ ስለ ዝነበሩ ከረክቦ ዕድል ኣይነበሮምን ካብ ስራሕ ነፃ ኣብ ዝኾኑሉ እዩ ሓላፍ ናይቲ ኣሃዱ ናብ ካልኣይ መደበር ፖሊስ ብምኻድ ከረክቦ ዝኻለ ኣብቲ መደበር ኣብ ዝበፅሓሉ እዋን ካልኣይ መደበር ፖሊስ ኣብቲ ሰነዳት ብጸንሖም ቁፅሪ ሞባይል ብምድዋልዮም ንዋና ፀዊዖም ጥፉእ ገንዘቡን ሰነዳቱን ኣረኪቦሞ ነቲ ኩነታት ኣመልኪትና ምስ ክልቲኦም ዘካየድናዮ ዕላል ስዒቡ ቀርብ እዩ ፈለማ ኣረካቢ ነቲ ዝነበረ ኩነታት ብኸምዚ ዝስዕብ ገሊጹዎ ኣሎ ስሙ ማሕሪ ወሎም ካል ባህል ኣዛዝ በጠራኒ ኣብ ክፍለ ሰራዊት 84 ቀዳማይ ብርጊ ሳሳይ በጠራኒ ማለት أجت استرخب مرات بالقيد كوميتي أحد بمهناتنا بعلنا صنعتنا يتساب سطح توافيرهم كله سانتا أبغرنا أبغى أفكار شلنا حد ينبري حزمهم فتشالنا إلا فتشنا ورقاتي سأني هوا لحراي دام ما فتشال بس قبرنا لهاني شعتمتنا حسان يورو $100 إذا سأني حاضر عشان يتي وانا نبرت سرد نبرخا أنا مدبر كلا مدبر بوليس أمسينا مثلا أنا خاني تي وانا نبرت بمسرتي أو نبرة قدرة تليفون متساوي ماسي تي نبرتو أركبنا مرتي نفسي مدبر كتركبو زي قدركم مهنيات نتاينيرو جتي بالكاي سنرات استفلا فايلات ورقات نورو لحركة بترجع زكاة نورو جعت مثل $50 نورو زي بالكاي نورو تنازعون يسب بمسرات تي مدبر بوليس ركبنا ساعة وقت في مدبر بوليس كان وانا نورد سوي أول كتير خلينا قالوا بمسرات أدراشون أنت أجايا بسرعة هتحجوا مدبر من قصص نازعون ما أركبنا بمجد البوليس نورت خرج كم بالله أنا حتى حسبنا كم تحسبنا خات وأنا نورت دارت أي دونجون كلا مدبر دولان سوي أهم نورت تركبهم بمسرت ممرحي بوليس إيرترا نسناي تكبار زملكت زختلو ممرحي تركابي جنزبو يخون نبرتو أبكرم بوليس أبزر كبر الأوان نعركابي سلت سناي تكبارو 10 ميتاويت كهبو يقدريو تكبارنا إذا ممرح زيز الرجاجز جن أركابي عصب سناي تكبارو كقبل فقرنيا كساب سخونيو أبز قدايون أركابي أي قبل نيريو أغبيتو كاب كالاتو نسمعيو زي مقدمنا مخلات هال نجار يوم بحفشات أحدو من سراوي تحلتات من كل هالي إرترا نصتها أنا هاجر حزبنا كنت أبتي بعلنا سنة تزحلفون أي سلام هوانا بحق جسر لك بنصت نجار سب كدفاع نبرد كيسرق كي كارابت نازلنا بكستماغر بأمبر نحن رخبنا نبرد بمسرة حقنا بوليس ومكاب مسرتنا يتي حقي والله 10 متوات نركب قلا نجاركم وحسابات يكونن ترى حزبنا نبرتو زطفا بقلبو أخر كوالو كي طفا كي سرق تماثل حرافات من السراويد فلك أنا في أحدنا خمس سراويد 84 تزكوني 10 متوج 5 متوج كنركب كم كنت بحالي سنة نقارن حزب إرتراها محفشة كم يكون قدس بحالي نقار الله مالتي أنا أترى يكونون كله حزب إرترا ملو حزب إرترا كل حرات السنة إرترا بسراويد إرتراهم إيه في مسيرة بحر المنبر فلان نقار يكون نقرنا هنا كذا بطاطنا إلى قدس وعلى أول مرة الشيخ إبراهيم سلطان إذا عبدنا بسراويت أدري ولا بأملاخون قدستيها بمرحية أبوه بسراويت أدري تراوي ديكونا ولا بأملاخ بردي قدس مريتي قدس هزبي بسراوية تكبار حافش هزبير ترى كله خابرات حيثات مكلا على إرترا مالف بعرفنا نقرأ يكون نحنا قرنا ዋና ገንዘቡን ልዕልት ገንዘብ ሰነዳት በመጥፎ ኣዝዩ ከም ዘሸቀሉዩ ዝገልጽ ገንዘቡን ንብረቱን ከም ዝተረኽበ ካብቲ መደበር ምስ ተደወለሉ ዝፈጠረሉ ናይ ሓጎስ ስምዒት ብኸምዚ ስዕብ ገሊጹ ኣሎ ዮሴፍ ብርሃኔ በዓል ኣድራሻ ማእከል ከተማ
أبصرها كلكم مالتي أب سينما روما كبابي أو هنت سرح لازم نوركو كاتو ماكينة تطوابيله أبتا جزاتي دهرايت زنبر ناي تجانا سرانير وسوساره مسورتكو تا ماكينة بورصة وشتي ماكينة جيت فينير أساسينه مسانكوا سنبيدي أبت كبابي دلالينا سينا دهراي أب قدام دبر بوليس عمل كده بدهريو دهري شوات تمالتي كون كاب كلام دبر بوليس تدويلو تسوي متى شو بورصة تركي ولا يلومني إن 84 على ركيوم سمي بومني بتعمي تهوجسنا يكني اللي تواهيلنا مالتي مستفعك مستعنك وانتي سمعتها تسمعك انتي خنير تسويتك بتعمي يسمى بديمونات متى اللي تبعلاس تا أسران سلاسنا سلسته أسران سلسته اللي تسلان سلسته أسران 4 دينار ما تحلوا نيرو تي أفتك في نيرو ناي مسان قدوت كل سبسي هاوسي شو انتهم قبلك دوكمنت بيلات نيرو نيتكفلنا هجي وا تاني زي سامبدي درجة انتهم قبلك ينبا نما أوانيا بقى تاني سامبدي داري مسترك بقى تاني كاتوغوس كركبيز بالتثبيت نيركادو خم جمرتا مسان كاو تنزب كركبيز بالتثبيت نيركاي نبركان وقت نبرت مستأفأ مكناتهم تبيل بيليو تبيل زوكل نت بيل كفالة ينبر ما نمسف زي ربه مكانو كم زركب أي تتراتركم زورني دما تا لت دما أبيلو نايز بيل استوى على اللو مالتي كونو أبتا مالت حدما بوليس دهويلو كاب قال أمدبر بوليس ترجيو لو سونو بتعمل أنا كلامك هيكلني تأفيو كم جانا النبرات كتروه لها تحاوس تاهم انت اشو مغناتم تبيلسي تهاد هذا كترفو تكاليكا كيدكا انت تكالا كيتيتكا كبوكا كيلو امتهاد هذا بيلجن مسكر زدلي وقالم شالو كتوصون اشتي صار زدلي سلازنوار بتعمي بوسي وترفو لها بكامسي ما تمسان دا 84 بتعمي دما بتعمي زي مسكن وحجينا عبنت عبزناي بوليس ممرحي حدا استرخب جنزب يكون كور نبرت بو تجمجمو 10 مئتاويت نترغابي يوهابي زي رغابغا اي قبلن يلو مجمرتا كوهاب مستبعل انت تسميكا دغنا اي قبلن مسبلخه هو زي شاك تلو نيرك كترو ابت هاغوس كلها ولا نايت نبرت واغا كوس بوتيلو كاسي ولا انت تبلني امانته تعقداسي تمسكري هجي الصوم دمبا دام وزودو مسبلايو ولا بوليس مزنبرو تأثر 10% وزودو مستوالو نو نحن هلوينا مرزوينا تطوينا ازي سرانا يلوم بتعمي دزبل انتاش منيرونا نحن متاقبسنا تعمي مسد تمساقاقينا شو تفعلالينا امبر بتعمي انتاشو يبلكا تي هالا بقلوس قداسي غمزنورو سيرداك كنزل لا امزيوما مغناته هاسكاس تفتشوا بيترتاتيو ازرايكا كطفاكا كله كم جانا دوكمنت انا دمات دوكمنت طبطاب نيرو كساب كل عام 3 عام تفلالي بيلاتيو هجت بيلات تمليسكا كدوصو ككابت كالوس هجي اسو انت اشمو تسرحالو تبتينو وي او هذا بوتا تدربيو تبتاتينو كطفق زكيلي هجي شجر لاواكا يزودك والهانتي نتزدفع نتزبلا كركب كله مس باكيجو مالتي اتهالواس مس باكيجو نامدا بوليس انتيو والهانتي نير زي بدلو مالتي هذه ابي هاغوسيون اما دمدمتا اب ገለገለ ሕብረተሰባት ሰናይ ተግባር ክኽሰት ከሎ ከም ብርቅ ነገር ተቆፂሩ ኣብ ማዕከናት ዜና ክንብድበድ ይዝረአ ኣብ ኤርትራ ግን ካብ ጥንቲ ጥቅምቲ ካብን ናብን ወለዶታት እናተወራረሰ ዝመፀ ባህሊ እዩ እዚ ድማ ህዝቢ ኤርትራ ምስ ካልኦት ህዝብታት በመነፅፃር ሃብታም ክብሪ ዘለዎ ህዝቢ ምዃኑ እዩ ዘጉልሓልና ብዛዕባ እዚ ኣመልኪቶም ድማ بخمس السعب قريصهم ولا هو أزيما زنينا ورانا عندي أنا عندي بتعمي زجرنا عندي ولادهم هاي تصبيونيكا أوشت عندي زنبر أوشت يعاوي كل واحد فلتو كل نجارات فلتو تبيونيكا
حنسا حدا كم زي عينت كقوانف كله يسنبريك كامبر أنا زي 30 كلتنا عمت دي غيرناتنا 30 كلتنا عمت أبزي نيري وأزي سدمني أنا كم زيت أفين نزف لك جزء إلا بأمنتنا هذا تقدفه بأمنت جيت صبوك زكوة ناي ودت ناي كالتشر يريكا كاونا أوسي بتأمي أبا كانت مخجل سلكا تزنبرو سب بدون بيموري فلتو مهراوي هايش أنا بقالات قليت الكاسي بوزو انتا شمو يكونن بقى بتأمي تاويسي الجس تنقونت كمزي لو مامسي أمو نوم مسقانا زغبا وعكالا راكبنا يوم نقل آمي مسقانا نوم بتأمي ولاتم سي سبو مكابتس بيت كواتاوي كمزي عن النغر تأخير كبيل كهجس تكالتشر أو بتزلو تعيشمو سيرد آكا مغناتم تديسيبلين كابتن اجتماع هايز جمر كابت مرتي جمركا مجم بوليس كيدو زي ما يرالو بيت مرتي قالو تبلني اندي ኤርትራ አኩሉ ዳራ ደማ አትታቱ ዲሲፕሊን ማለት هذا كاب ዲሲፕሊን አይወጽን ከተበላይ ተከኛ ግን ትዝወዝ አካሉ ዲሲፕሊን ዲ ትዝወዝ እንዴ ኩሉ ማዘሐና ይስሉና ኩሉ ሰብ ዲሲፕሊን ተማህሩ ይዞ ወጽ መወዳታ ተማሐላልፎ መልእክት እንተለው አድርጎካ አዋ ሰማ አንደ እዚ ባህልናን እዚ ዘለውና ናይ ስነ ምግባር ባህልን ቀጥሉ ጽቡቅ ባህላዊ እንተሽማና ኩሉ ሻከህሉ ተምኝታዩ ለኩሉ ሰብ ለኩሉ ኤርትራዊ ማለት እዚ ተዛአበ ናይ ባህልና ከፋል እንዲ መፋቀሪና ስለዚህ ተወሳኒ እሱ